كامل الحمد لله راه عمروا لينا الوجه اليوم جو بونس كو لي جوغ اوجوردي زون اي بوكو دو بريسيون افان الماتش الحمد لله زون سو ريبوند بريزون فيليستاسيون اي لون ميريتي جو بونس كو اون رميرسي لو جوور لو ستاف مي سورتو لو بوبليك ماروكان الحمد لله كي اوجوردي a été vraiment le 12e homme qui nous a aidé pour remporter le match alhamdoulillah c'est la casse de l'alam c'est la chose la plus importante aujourd'hui et voilà on remercie tout le monde même Sidna c'est le marocain lambda donc alhamdoulillah aujourd'hui on est très content la la khat lak hussein avec un صريح جال بلاش عندك الخيط عندك طيب دير من ديك النظاره اللي طاح اه دوك واش حاضر